تیرے حالت دلگوش کنے بلوچستان وزیر سروزیر میر عبدالقدوس بزنجو سروکیہ نوکی صوبائی کابینہ اولی دیوان سروزیر صوبائی وزراء واشد کوتگ کابینہ ایجنڈے 21 نکات ہوار لوگ تیرے اپڈیٹ دے گے کہ بلوچستان سروزیر میر عبدالقدوس بزنجو سروکیہ نوکی صوبائی کابینہ اولی دیوان تک سروزیر صوبائی وزراء واشد کوتگا کابینہ ایجنڈے 21 نکات ہوار سروزیر گشتک بلوچستان دیم روی واسطہ درست ہوار بائی اور یک ٹیم وڑا کار کنے گڈ گورننس سے وسیلہ محلوق آثرات کنگی یہ نوکتر اپڈیٹ شمارہ کو اٹیچ دے گے کہ بلوچستان سروزیر میر عبدالقدوس بزنجو سروکیہ نوکی صوبائی کابینہ اولی دیوان سروزیر صوبائی وزراء واشد کوتگ کابینہ ایجنڈہ 21 نکات ہوار سروزیر گشتک بلوچستان دیم روی واسطہ درست ہوار بھئی اور یک ٹیم ورہ کار کنے گڈ گورننس سے وسیلہ محلوق اثراتی دے گی